الحمدللہ رب العالمین، ہک وعدہ ہا، 14 دے صدقے وعدہ وفا ہو ڳیا۔ اللہ پاک نے بزرگ دے سامݨے سرخرو کر ݙتا۔ کوئی دنیاوی لالچ نہیں، صرف خلوص نیت والی پھوڑی۔ اور اس بندے دی نیت ݙیکھ کے نا تے سارا سفر کیتا ہے۔ اے خوش نصیبی ہے کہ تساں بادشاہ دے نوکراں دی زیارت ہو ڳئی۔ او راضی ہو ڳیا، ذکر دے وارث راضی ہو جاون۔ بس ایہا بندے دی کامیابی ہے جو شالا او راضی ہو۔ ڈھیر ساری دعا ہے، یقیناً بڑی نیت اور خلوص والی پھوڑی ہے، تساں قریب توں ڄاݨدے ہو سارے۔ اس دے وچ کوئی صنع بناوٹ نہیں۔ تو ڈھیر ساری دعا ہے کہ مالک سلامت رکھن۔ سال دے 12 مہینے اچ، 12 مہینے دے کسے ہک مہینے اچ، مہینے دے چار ہفتے کسے ہک ہفتے اچ، ہفتے دے ست دن کسے ہک دن اچ، دن دے 24 گھنٹے کسے ہک گھنٹے اچ، گھنٹے دے 60 منٹ کسے ہک منٹ اچ، منٹ دے 60 سیکنڈ کسے ہک سیکنڈ اچ، جیڑھی بی بی عبادت خدا توں غافل نہ ہووے، اوں بی بی کوں بتول آہدن۔ آباد رہو۔ سائیں، بڑی مہربانی۔ اللہ جناب دے عرفان دی محافظت فرمائے۔ جیڑھی بی بی عبادت خدا توں غافل نہ ہووے، اوں بی بی کوں بتول آہدن۔ بسم اللہ سید۔ اللہ دے دربار اچ جس بی بی the دعا رد نہ ہووے، اوں بی بی کوں بتول آہدن۔ تھوڑا جیہاں بیدار ہووو، ہک نتیجے تک پہنچاں۔ وقت بچاواں تہاݙا وی، اپݨا وی، بعد اچ وی میں پڑھݨا ہے، میرا چھوٹا عزیز ہے، اللہ زندگی کرے، رڄ کے مکاݨ ݙیسو۔ جس بی بی the ہک چادر 1.25 لکھ نبیاں دا کج بݨ ونڄے، اوں بی بی کوں بتول آہدن۔ جزاک اللہ جناب، جزاک اللہ۔ دنیا دا کوئی مذہب، کوئی فقہ اس چیز توں نہیں ہٹ سڳدا کہ جنت دے سردار، جنت دے مالک حسن اور حسین بادشاہ۔ جناب سیدہ دے ٻچڑیاں دی جاگیر ہے، جیکوں جنت آہدے، جس واسطے دنیا دوڑاں لائی ہوئی۔ زندگی دے سارے جتنے بہترین عمل انسان کردے، جنت دے واسطے کرے۔ ٻولو، ایویں ہے نا سر؟ تو اے کوئی فقہ، کوئی مذہب، کیمرے دے سامݨے کھڑا، انسانیت دی ڳل کرو، مسلمان تاں مندے ہی ہن نا۔ ہندو دا عقیدہ کیا ہے؟ چلو ہک رباعی پڑھ ݙیواں۔ مرد نہیں، عورت ہے۔ ملک ہے انڈیا، نام ہے دیوی روپ کماری۔ او آہدی ہے، کلمہ گو نہیں، شاید کہ جنت نہ جا سکوں۔ نہیں پڑھیا رسول تے کلمہ، شاید میں جنت نہ ونڄاں، لیکن مخلوق خدا ہووݨ دے ناطے اوں اپݨے مالک دی بارگاہ اچ التجا کیتی کہ مالک، میں تیری مخلوق ہاں، اس اعتبار نال گزارش ہے، جݙݨ میں مر ونڄاں نا، اے میرا بدن ایویں ضائع نہ ہو ونڄے۔ میکوں مرݨ دے بعد میرے بدن کوں ایندھن، یعنی بھا دی شکل، ایندھن بݨاویں، بھا بݨاویں۔ نتیجہ بڑا پیارا ہے بابا جی۔ کلمہ گو نہیں، شاید کہ جنت نہ جا سکوں۔ اڳے آہدی ہے، حسرت ہے بعد مرگ کچھ کام آ سکوں۔ بس وقت نہیں، حسرت ہے بعد مرگ کچھ کام آ سکوں۔ اڳے آہدی ہے، ایندھن بنا نہ مجھ کو جہنم کے اے خدا، ہر دشمن علی کا کلیجہ جلا سکوں۔ بہت شکریہ، سلامت رہو۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ حیدری۔ تو دنیا دا کوئی فقہ، کوئی مذہب اس دا انکار نہیں کر سڳدا۔ ایویں نا سئیں؟ میرا موضوع مولا حسین نہیں، میرا موضوع جناب سیدہ ہے۔ تے ماواں دی جھولی چوں شیعہ ٻیٹھے ہو جی۔ ہر مذہب پیا آہدا ہے جنت دے مالک علی شہنشاہ دے ٻچڑے۔ ہر کوئی پیا آہدا ہے جنت دے مالک حسن اور حسین ہن۔ مقام سیدہ کیا ہے؟ جنت دے سرداراں دی جنت، یعنی جنت دے مالکاں دی جنت، یعنی اڄاں نئیں سمجھ آ رہی ہووے تاں حسن اور حسین دی جنت، جیڑھی بی بی اپݨے قدماں اچ رکھے، اوں بی بی کوں بتول آہدے نے۔ سبحان اللہ۔ اللہ اے ہتھ کسے کمینے دے محتاج نہیں۔ لفظ ایک استعمال ہویا ہے، دارالامان۔ ایک شعر دا حکم ہے، دل ہے کہ جلدی نال پورا کر ݙیواں۔ دارالامان ایک حفاظتی ادارہ ہے۔ مسلمان ملکاں دے وچ اے ادارہ موجود ہے، یعنی تہاݙے پاکستان دے وچ وی اے ادارہ محفوظ ہے، ہے پیا دارالامان۔ اتھاں کیا ہوندے جناب؟ اتھاں ظالم توں مظلوم کوں بچایا ویندے، ظالم توں پناہ ملدی ہے۔ ظالم بھاویں موجودہ دور دا وزیر اعظم ہی کیوں نہ ہووے، جیڑھے ویلے بندہ اس دی کسٹڈی اچ آ ونڄے، اس دے احاطے اچ آ ونڄے، پھر او مظلوم دا کجھ نہیں کر سڳدا۔ ٻولو تو سہی، سیاݨے بندے۔ اس ادارے دا ناں کیا ہے سائیں؟ جی سائیں، دارالامان۔ بس لطف گھنݨا ہے۔ ہک درود پڑھ ݙیو، میری سیݨ دی عظمت تے بات شروع کر۔ عرض کر رہے ہیں، طہارت کی دارالامان سیدہ ہے، طہارت کی دارالامان آباد رہو۔ اس واسطے سلو ہاں کہ نتیجہ بالکل قریب توں ݙیوݨا چاہنا۔ طہارت کی دارالامان سیدہ ہے۔ نیاز حسین لطف گھنائے ڳل دا۔ ہاں۔ لقب ہے میری مرشدزادی دا ام ابیہا۔ اس دی توضیح کرݨ لڳا جناب۔ اپݨے عزیزاں ٻچیاں واسطے، تساں تاں ذاکر گر لوگ ٻیٹھے ہو، ڄاݨدے ہو۔ ام ابیہا دا مفہوم ݙسݨ لڳا اپݨے ٻچیاں کوں۔ سنو اپنے بابا، سنو اپنے بابا کی ماں سیدہ۔ جس بندے دا دل آکھے او بندہ ٻول۔ بہت مہربانی۔ حدیث کسا کیا ہے جناب؟ بسم اللہ سائیں، جزاک اللہ۔ اللہ پاک توفیقات اچ اضافے فرماوے۔ حدیث کسا کیا ہے سائیں؟ دھیان رکھݨا ذرا۔ ہاں، نہج البلاغہ علی مرتضیٰ ہے۔ ہاں، نہج البلاغہ علی مرتضیٰ ہے۔ سنو پھر حدیث کسا سہی۔ سبحان اللہ۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ چشم بدور سائیں۔ اللہ جناب دے عرفان دی مولا محافظت فرماوے۔ بڑے عقیدت مند چہرے میرے سامنے۔ سنو اپنے بابا کی ماں سیدہ۔ تیار ہو بھئی، شعر پڑھاں؟ جیڑھا بندہ علم لاوݨا، چمݨا، چاوݨا عبادت سمجھدا ہے، جیڑھے مذہب نال، جیڑھے فقہ نال اس دا تعلق ہے، میری ڳل انسانیت نال ہے۔ جیڑھا لاوݨا، چمݨا، چاوݨا عبادت سمجھدے، یہ غازی کا پرچم کبھی نہ جھکے گا، یہ غازی کا پرچم کبھی نہ جھکے گا۔ کیوں؟ اسے دے رہی خود دعا سید۔ کوئی نہیں میرے سامݨے جیڑھا نہیں ٻول سڳیا۔ بہت شکریہ سائیں، بہت شکریہ۔ اللہ اے ہتھ کسے کمینے دے محتاج نہ ہو۔ اللہ پاک توفیقات اچ اضافے فرمائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سنو اپنے بابا کی ماں سیدہ۔ آخری شعر۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو، سمندر کوں کوزے اچ بند پیا کریناں۔ محمد بنے آسرا دو جہاں کا، محمد بنے آسرا دو جہاں کا، محمد کا بھی آسرا سید۔ ہتھ اچے، حیدر۔ شالا نسلاں آباد رہن توں۔ ذکر دے وارث، تہاݙے ٻچیاں کوں نمازی بݨا۔ امام حسین بادشاہ دے صحیح عزادار ہو۔ اللہ پاک تہاݙے نسلاں دی خیر کرے۔ او بھائی، ہک شعر ہور پڑھنا۔ ماں حسین دی تو کہیں دا محتاج نہیں۔ حدیث رسول ثقلین۔ حدیث کہیں کوں آہدن محترم؟ جیڑھی ڳل پاک رسول دے لباں توں ٻاہر آوے، اوکوں حدیث آہدن۔ جی، رسالت مآب، پاک رسول اللہ فرما رہے نے، سرکار فرما رہے ہیں کہ میرے بھرا علی دا چہرہ، حدیث نبوی ہے، سرکار فرما رہے ہیں، میرے بھرا علی دا چہرہ حلالی اور حرامی دی پہچان۔ تہاݙی کیݙی وݙی خوش نصیبی ہے یار، تساں کیݙے وݙے مقدراں آلے ہو۔ تہاݙے امام، تہاݙے رہبر، تہاݙے لیڈر دا چہرہ صرف، نام صرف، جی، ہک دفعہ ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب۔ ہاں، ساݙے نال تاں تیݙا لڑݨ بݨدا ہی نہیں نا۔ اساں ممبراں توں ذاکراں ودھا چھوڑیا علی۔ نعوذ باللہ من ذالک۔ علی نہ ذاکراں توں ودھدا ہے، نہ علامیاں توں ودھدا ہے، بلکہ انج آکھاں، علی کسے دے ودھاوݨ نال ودھدا نہیں، کسے دے بھونکݨ نال علی گھٹدا نہیں۔ علی علی ہے، کوئی منے تاں بھی علی علی ہے، کوئی نہ منے تاں بھی علی ہے۔ تے علی کسے ممبر توں نہیں ودھیا ڳیا۔ جی، علی دے گھر کوں اور علی کوں عزتاں ݙیوݨ والی اس اللہ دی ذات ہے۔ جو ڈھیر غصہ ہی تاں اللہ نال لڑ، اللہ دی مسیت ہی، دیوار تے ٹکراں مار کے مر ونڄ، ساݙی ڳچی نہ لڳ۔ تبھی تاں گھبرا تے نہیں ڳیا میرا حضور۔ جی سر۔ بے شک جناب۔ دنیا میں اس بشر کا مقدر عجیب ہے۔ ہاں۔ دنیا میں اس بشر کا مقدر عجیب ہے، جس کو علی ولی کی غلامی نصیب ہے۔ اور ملنا ہے گر خدا سے تو گھر مرتضیٰ کا پوچھ، یہ گھر خدا کے گھر کے بالکل قریب ہے۔ عرض کر رہیا، اے فرض ساݙا۔ میں پچھلے سال وعدہ کیتا ہئی نا کہ اگر زندگی رہ ڳئی تاں میں اسے ٹائم the میں گزارش کیتی ہے کہ آ کے پڑھساں۔ وعدہ پورا ہو ڳیا۔ ڈھیر ساری دعا کریں، اللہ پاک میکوں اپݨے مقصد اچ کامیاب کرے۔ اللہ تیرے بچیاں دی زندگی دراز فرما۔ عرض کر رہیا، اے ہے فرض ساݙا، اساں زندگی بھر سدا ورد نام علی دا کرے۔ سبحان اللہ۔ عرض کر رہیا، اے ہے فرض ساݙا، اساں زندگی توجہ۔ اے ہے فرض ساݙا، اساں زندگی بھر سدا ورد نام علی دا کریسوں، جتھاں وی نظرسی مخالف علی دا، بلا خوف اوں تے تبرا کرے۔ حیدری، حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ اللہ تیرے بچیاں دی زندگی کرے۔ اے اللہ دا نور، انہاں جیسا کوئی نہیں۔ بولو یار، بندہ کم از کم اشرف المخلوقات دا ایک خطاب ہے۔ اللہ کوئی ڈگری یا کوئی ایم فل دی ڈگری یا کوئی کتاباں دے ڈھیر ݙے کے لقب خطاب نہیں ݙتا بندے کوں۔ پڑھیا لکھیا ہی اشرف المخلوقات ہے، انگوٹھے والا ہی اشرف المخلوقات۔ اللہ عقل جو ݙتا ہی، کم از کم اپݨا محاسبہ تاں کر، کہیں ویلے تنہائی اچ ٻہہ کے اپݨے آپ کوں ݙیکھ، مدینے والے سیداں کوں ݙیکھ۔ اوئے کملیا، اللہ آہدے میں انہاں واسطے جہان بݨایا ہے، توں آہدے ساݙی کار ہے، نعوذ باللہ۔ مرنا ہی، مٹی منہ تے آوݨی ہے۔ ہݨ ماواں دی جھولی چوں شیعہ ٻیٹھے ہو، میں ہݨ 7 منٹ تمہید تے لا ݙیواں، اے تہاݙی شان دے خلاف ہے۔ میں بات کرݨ لڳا، جس مقام تے ٻیٹھے ہو، پوری توجہ، عرض کر رہیا ہاں۔ نبی تیں جیہاں ہے عقل ختم تھیوی، جیڑھی تیکوں مرض اے دوا ساݙے کول اے۔ اے دوا ہے، اے نام علی علاج ہے دشمن علی دا۔ زندگی دراز ہووے، توں ہمسر سݙاویں ایویں مصطفیٰ دا، تاں پھر یاد رکھ لے ملنگاں دے ٻول۔ ہݨے آیا مہدی زمانے دا ہادی، تیݙی انشاءاللہ مرمت کریسی۔ آباد ہوویں۔ جیندیاں نئیں جنازے ٹر ڳئے۔ کسے مضمون دا وقت نہیں۔ اڄ 28 رجب، اڄ بڑا اوکھا ݙینہہ ہے۔ تے اے ٹائم ٻہوں اوکھا ہی جیڑھا ہݨ پیا گزردا ہی۔ شالا دنیا دے کسے غم وچ نہ رہویں۔ زندگی اچ کہیں توں کݙاہیں کجھ نہ منگݨ آلی علی دی دھی۔ جعفر طیار دی حویلی اچ آئی۔ عزادارا، مٹی تے ٻہہ ڳئی، روندی ٻیٹھی ہے، آہدی ٻیٹھی ہے، شالا اجازت مل پووے۔ جیڑھا گھر چھوڑ آندے، او مجلس ݙیکھݨ نہیں آندا، او ذکر سݨݨ آندے سائیں دا۔ بستر بیماری تے جناب عبداللہ، کیڑھی مضمون دی سطر ہے جیڑھی تہاݙی ٻچیاں دی جھولی اچ محفوظ ہے؟ تھوڑی دیر دے بعد دروازے تے نگاہ، کوئی میلے برقعے آلی۔ سید آہدے، میریاں دھیاں، میں نہیں آکھیا، اے کوئی عام دروازہ نہیں۔ اے جعفر طیار دی حویلی ہے۔ کون ہے جیڑھی میلے برقعے آلی مٹی تے ٻیٹھی ہے؟ آیا ہی نہیں جس دی ہائے نہ نکلے۔ پیو دے ڳل اچ ٻاہیں پا کے آہدین، بابا، اے ساݙی ماں عالیہ ہے۔ اللہ اکبر۔ دنیا دے کسے غم اچ تیری ہائے نہ نکلے بابا۔ ہݨ نعلین نہیں سنبھلے۔ جتنے لاغر ہن نا، جتنے نحیف ہن بیماری دی وجہ توں، اڄ تیز ٹر کے آئن۔ تصویر علی، جی سردار، رو نہیں، اجازت ہے، لڳی ونڄ بھرا نال۔ میں ہک سطر پڑھوں اڄ اس عقیدت بھرے ماحول اچ۔ تڑپ کے اٹھی، ہتھ ٻدھ کے آہدی ہے، پتراں دے شاہ رووݨی، اے تاں ڳل میں کرݨی ہائی، منگݨی تاں میں اجازت ہائی۔ منگݨ توں پہلے عطا دی وجہ۔ سید آہدے، نہیں بھلدا، جݙاں ݙولی تہاݙی آوݨ لڳی ہئی، میرے چاچے علی دی ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی۔ میرا منہ چم کے آہدا ہئی، میرا لال، میری دھی کوں منگݨ دی ݙا نہیں آندی۔ مٹیاں تے میݙی دھی دا ٻہݨا اس بات دی دلیل ہوسی، لٹ پووݨ آلی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ دو جملے، زیادہ نہیں۔ لیکن عرب دے بڑے وݙے نواب دا گھر ہے۔ توں بھرا نال ہمسفر ہیں۔ جے صحت ٹھیک ہووے ہا تاں میں حسین توں پہلے قربان ہوواں۔ لیکن میرا بھریا ہویا گھر ہے، حکم کر۔ جتنا زاد راہ چاہیدا ای ݙینداں، جتنیاں کنیزاں چاہیدیاں نی ݙینداں، جتنے محمل منگدی ہیں ݙینداں، جتنا خرچہ منگدی ہیں ݙینداں۔ جعفر طیار دا پتر ڳݨدا آندے، علی دی دھی روندی کھڑی ہے۔ سید آہدے، رووݨ آلی کیڑھی ڳل ہے؟ بی بی آہدی ہے، اے ڳلاں انہاں نال کریندی ہے جنہاں دے پیکے غریب ہوون۔ ہائے، اللہم عجل لولیک الفرج، اللہم عجل لولیک الفرج۔ میں بسم اللہ سائیں، میں ہزار واری بابا، میں ہزار واری، پتراں دی زندگی ہووے۔ میری قطار اچ امیر بھرا کھڑوتے نی۔ سید آہدے، انج نہ کر، میرے بھرے گھر چوں کجھ تاں نال گھن ونڄ۔ مک ڳئیاں مجلساں تے میں ماتمی چویندے ݙٹھے۔ جݙݨ فرمایا نے کجھ تاں چا، بی بی آہدی اجازت ݙیندیں تاں وت اپݨی مرضی نال چیساں۔ سید آہدے اجازت ہے، اللہ ڄاݨدا ہے۔ تیز ٹری تے اپݨے حجرے چ آئی۔ پیکے صندوق دا در کھولیا ہے، اس ماں دی چادر چائی اس۔ دھیاں دے درمیان چادر چھنڈک کے آہدی ہے، گواہ رہوے، اے تہاݙے بھرے گھر چوں ماں دی چادر۔ سید آہدے، جھکیاں ڳلاں نہ کر، شالا مسلمان پاوݨ ݙیونی۔ زبان اچ تاثیر ہووی۔ حوصلہ، حوصلہ بابا، حوصلہ، مارݨا مقصد نہیں۔ ماتم قبول ہووی۔ انج سلام کیتا۔ گھر وسدے رہن۔ شالا جعفر طیار دی حویلی نظر بد توں محفوظ رہے۔ سیداں دے ہتھوں خالی نہ ونڄ۔ میں سݨیا ہے، ایہ جملے غور نال سݨائے، ہو سڳدا ہے میری آخری ہووے۔ سیداں دے میں سݨیا ہے، حسین کربلا اکبر کوں سہرا پاوݨا ہے۔ سیداں دے بھراواں دیاں خوشیاں ہوون تاں بھیݨیں صدقے ݙیندیاں ہن۔ ہݨ پتراں دے ہتھ نپ کے علی دی دھی دے ہتھ تے رکھ کے آہدے، اکبر دا صدقہ ݙے چھوڑے۔ امیر ہے، امیر ہے جس بندے ہائے نہیں کیتی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، معجزہ ہے۔ میں تاں ابتدا اچ آکھیا ہئی، بڑی روحانیت والی مجلس ہے، بڑی خلوص والی پھوڑی ہے۔ پتر نال لے کے ٹری، چادر چا کے ٹری۔ ہݨ اتنی تیز ٹری ہے جو دھیاں نال وداع کتھائیں نہیں لکھیا تے کہیں نہیں پڑھیا۔ اللہ ڄاݨدا تیز ٹری ہے، دھیاں اماں اماں کر کے دوڑین۔ ماں دا دامن نپ کے آہدین، اماں، ایݙی اٻاہلی تیاری کیوں پئی کریندی ہے؟ مٹی تے ٻہہ ڳئی، دھیاں دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، نہ رواؤ، سامان ٻدھیندے۔ آ نہ کیا اڄ ویہڑے اپݨی۔ رو کے ٻیٹھی آہدی ہے، پائے واہ۔